جی میں فائل ݙکھالاں کتھاں پہنچے کھڑے ہیں۔ کیڑھا آیا ودا اتھاں میٹ، سارا روڈ کوں ݙیکھاں، ݙو نمبر کر ڳئے اتھاں یار، سارے جھک اچ ہن، ایویں انہیں روڈ کوں آ کم تھیندے، لݙے دے بعد تاں سارے چیکنگ والے آ پوسن، ڳچی شر مچ ویسی اللہ دا بندہ۔ ہاں، ساݙے والا اوکوں آکھے لیول کر سارا برابر، آکھے کوں کٹو روڑے کوں اتوں تے ہیٹوں تے کرو۔ تیکوں جو فجروکا کھڑا آ ڳیا، ذمہ لا ڳیا، تیں کشے نہیں آکھا لیبر والاں کوں، نکما کھڑا رہ ڳئیں۔ گودا ساکوں جیویں ݙاند آ سا اونویں کیتے۔ توں ہکل نہ ݙیویں میٹ کوں، کوں آکھے نہ آ، ایویں کم تھیندا پئے۔ لݙے دے بعد ٹیماں آوسن، چیکنگ والا سارے جھک اچ پئن آ، ایویں سٹینی خاکہ سابے سٹینی، روڑا ایویں سدھا کرینے۔ آؤ سائیں۔ اوئے، او آر سیر۔ جی، جی۔ کیویں حال ہے روڈ دا؟ ٹھیک ٹھاک۔ روڈ ٹھیک بݨیا پئے سائیں، بہترین۔ خدا برباد کرے تہاکوں، اے روڈ بݨائی پئے ہو، چٹ تھیوو۔ اے کیویں ہوندے؟ اے چے وے ݙیکھ ہاں۔ اے روڑا ہے، اے روڑا، روڑا سٹا پیا کھا۔ مرے روڑا اے، سلی، اے سلی ہے نا، روڑا ہے، ݙیکھ ہاں۔ اے جاہ بچی پئی ہے، ایݙو دیوار بݨیندے پئے، دیوار۔ ایں وجہ کنے بچائی کھڑے، بعد ہی کتے کٹائی۔ تیکوں میں او آر سیر بݨائے، او آر سیر ݙیݨا۔ اے سائیں، اے او آر سیر نہیں ہونا، انجینئر ہونے، مہربانی کرو۔ بھائی ݙیکھو، میری ڳالھ سݨ، میکوں پتہ ہے توں جیڑھا پڑھیا لکھیا ہیں۔ ڳالھی کھڑے ہیں، پتہ ہے انجینئر۔ جھوک قاضی والی ݙوجھی چو تیکوں استاد کچا تے نکل ڳیا میں توں۔ او تاں صحیح ڳالھ ہے۔ میری مہربانی ہے، میں تیکوں او آر سیر بݨا رکھے، منحوس آ، اے روڈ ایویں بݨیندے۔ برباد کر رکھی، نہ روڑا ہے، نہ کشے ہے۔ ہݨ جیڑھی لیبر کھڑا ڳئے ہیں، لیبر ہݨ میٹ والے ہݨ چیک کروں، میٹ کوں آکھوں نہ ولا ہکل۔ تیݙا کیڑھا کم ہے؟ منحوس۔ میں تاں لیبر، توں او آر سیر ہیں۔ میں تساں چیک کرݨ لڳا ہوئے۔ میں تاں ایکوں کشے نہ آکھو، میرا ہیلپر۔ ہیں، گودے کوں نشا، گودا ڳلی۔ برباد کر۔ اے ݙیکھ ہاں، ایݙو روڈ ݙنگا ہے، میکوں سݙݨا پوسی، لوکاں کوں دھکا لاوݨا پوسی، روڈ کوں سدھا کرݨ واسطے۔ سدھا ہے، سدھا کیویں؟ بھا پئی لڳدی، ݙیکھ، ایں مڑیا ویندے، ایں مڑیا ویندے۔ اوئے آ وے کاکا، آ، آ وے، شیدا ٹلیا توں ہی آ وے۔ آ ونڄو، آ ونڄو۔ نہیں سدھا برباد کیتی، میکوں ڈھکوے نہیں چکرا نہیں توں۔ استاد آ ڳئے، رولر والا کوں آہدے سدھا کر۔ نہیں تھیندا سدھا، اے دھکا لاوݨا پوسی، دھکا۔ وݙا ٹھیکیدار میں توں ہی، میکوں اے ݙس۔ کشے کانی ٹھیک ہے، تباہی ٻولی کھڑی بس۔ لیو، لیو، برباد تھیو، روڈ ݙنگا، چلو، ایݙو، ایݙو کھڑ۔ آوے، چلو، دھکا لو، دھکا لو روڈ کوں، اے دھکا لو، دھکا لو، دھکا لو، روڈ کوں سدھا کرو۔ اے نہیں، مٹی مکس نہیں ہے، مٹی آ۔ میری ڳالھ سݨ، مٹی مکس نہیں ہے۔ برباد تھی میں تھے، جو او آر سیر ہے، چکی دی۔ دھکا لا، ایکوں دھکا لا، دھکا لا۔ اوئے، روڈ کوں سدھا کر ݙے۔ ایکسیویٹر آنا پئے، انہیں نال۔ اوئے، نہیں، نہیں، تیکوں کیڑھا پتہ؟ چپ کر توں بس، سدھا لا، سدھا لا، سدھا لا۔ تھوڑا جیہا روڈ انہیں تے کرو، انہیں تے کرو۔ اے ایݙو، ایݙو، اے نہر دی زمین تے نہیں چڑھݨا۔ پر دھکا لا، دھکا لا ایݙے۔ دھکا لا، تھوڑا دھکا لا۔ سیٹ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ خدا تیکوں چٹ کرے، میں نہ ہوندا، وݙا پولی نہ ہوندا، توں تاں برباد تھی ڳیا ویں۔ ݙیکھ ہاں، روڈ کوں دھکا لا لا کے مسائیں سدھا کیتے ویں۔ ٹھیک تھیا پیا روڈ۔ ہاں، ہݨ کجھ گزارا تھیا پئے۔ پاݨی دی ٹینکی ٹیماں توڑو آ جو ونڄن، وت وی خیر ہے۔ اے پاݨی دی ٹیماں دا کوئی مسئلہ کائنی، پاݨی دی ٹینکی اے کھڑی ہے، رولر آیا کھڑے، استاد سدھا کرے نہ کھڑے، ݙر دی کیا ڳالھ ہے؟ اچھا، اچھا، بس ٹھیک ہے، میݙے اپݨا مشین رہن، وݙا ٹھیکیدار میں، میکوں پتہ کائنی، دیر الایا گھٹ کر، میکوں پتہ جھوک قاضی والے ݙوجھی چوں نکتھاں میں تیکوں پن چاڑھی دے، بس، بس ٹھیک ہے۔ جیڑھا گھروں السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، چوہدری صاحب۔ چوہدری صاحب خیر ہے، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے چوہدری صاحب؟ ہاں، انجینئر خیر ہے، ٹھیک ہے۔ ہاں، چوہدری صاحب خیر ہے، ٹھیک ہے۔ کے چکر نہ پئے؟ چوہدری صاحب، موچی دا کم ݙتے وی چھوڑ۔ سݨدا پئیں؟ ہݨ چیک کریندا پئیں۔ الیکشن وی ڳئے ہیں جھݨ۔ او تاں میکوں پتہ ہے، جتوائے سے تیکوں۔ سمجھ آئی؟ میں اے ݙٹھے کہ الیکشن جھوݨ دے بعد اتنی وݙی نہیں کمیندی۔ کشے کائنی لاتھی، باقی خرچ تھیندی ہے۔ میں سوچے مݙی کیویں کماواں؟ آخر ٹھیکیداری چ آ ڳیاں، ٹھیکیداری کریندا پیاں۔ ٹھیکیدار بݨ ڳئے۔ اللہ دا نام من، وے ابھو اپݨا کم کر، جُتے پالش کونا، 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 گودا کونا۔ مݙی کماوݨی، ݙیکھنا، میݙی ڳالھ سݨ۔ دنیا اچ بندہ آئے مݙی کماوݨ واسطے۔ سمجھ آندی پئی نا؟ نیکی دے کم کرو، مݙی کماؤ۔ نیکی دے کم کریندے ودے ہیں، لوکیں دی خدمت کریندے ودے ہیں۔ ہݨ کماوݨی ہے مݙی، پیسے کماوݨن۔ باقی ٹھیکیداری شیکیداری میکوں پتے، میݙے چویں پشتیں کہیں نائی کیتی۔ تیکوں الف کنے یے دا پتہ نہیں لڳدا، ٹھیکیداری کیویں ہوندی ہے، روڑا کیویں پاوݨا پوندے، سب بیس کیویں سٹݨی پوندی ہے، اُتے چوپا کیویں مارݨا پوندے کالے رنگ دا، تیکوں پتہ ہے؟ اوئے چودھری گودا، میکوں اے ݙس، جیڑھے وݙے وݙے ٹھیکیدار بݨے ودن، اے جان کمپنی اے، ٻیا او اپݨا شانی سوتر اے، ٻیا او دلبر خان اے، ٻیا متھنجݨ خان اے، ٹھیکیدار بݨے، انہیں کوں لݙ دا پتے؟ روڑا چئے ہوندے، سب بیس چئے ہوندی اے، مݙی چئے ہوندی اے، اے مݙیاں کماندن، اساں مݙیاں کماوݨ واسطے آئے ودے۔ اے اڳے جیڑھے او ݙو روڈ تائیں بݨائن، او برباد تھئے پئن۔ چپ کر۔ چپ کیتی کراں؟ چوتھے ݙینہہ ٹیم آ پوسے تے برباد تھی ویسیں، ڈھکیا نہ چھٹسیں۔ 35,00,623 روپیہ کمایا ہمی اتھاؤں۔ روڈ بݨ ڳئے، چلدیاں پئن۔ وزیر اعلیٰ جے تک ٻیٹھے روڈ پئے، اوندے بعد ختم تھی ویسی، خدا ڳالھ ہے۔ بس، اللہ ڄاݨے۔ شے دا پتہ نہیں لڳدا، توں مہربانی کر۔ نہ، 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 نہ۔ میں آیا مݙی کماوݨ واسطے۔ حقہ موچی کنے حقہ کونسلر، حقہ چیئرمین، ہݨ حقہ ٹھیکیدار۔ اساں کماوݨی ہے مݙی چودھری صاحب، میں تیکوں ݙسیندا پیاں۔ باقی توں میݙے نال تھیویں تاں تھوڑا بہت تیکوں ݙیساں، رڄیساں۔ یار، تھوڑے بہت کشے تاں ݙکھا ہݨ پچھے۔ اے ݙیکھ ہاں، اے، اے ہݨ تیݙا کم تھیا پئے۔ اے روڑا میں سٹے۔ ایہو روڑا ہوندے بھا لڳدے، ݙیکھ ہاں، اے ݙیکھ، مݨ مݨ دے پتھر وچ ولا سٹے نی۔ روڑے دی جا تے سلی سٹے می۔ ہاں، او ݙیکھ۔ ہیں؟ ریت دی جا تے جیڑھا ہے نا مٹی سٹ گھتی می۔ توں ڈھکیسیں، میکوں پتہ ہے۔ سب بیس ہے، جیڑھی سب بیس آہدن، او تاں میکوں ملی نہیں۔ میں کتری ریت سٹ گھتی ہے بس۔ تیݙی ٹیم جیڑھے ویلے آ ڳئی نا کوئی، ہاں۔ توں ڈھکیجݨے، اے میکوں پتہ ہے، تیݙے جیڑھے کم ہن۔ نہ، میں ڈھکیساں کیویں؟ جی ہاں۔ واہ۔ اچھا چودھری۔ اچھا، ہݨ ہک کم کریں، جیڑھا کوئی ٹیم شیم والا آوے، اونکوں اسفالٹ پلانٹ، یہ ہے وہ سارا کو سب چیز میں اپݨے وݙا میں ہاں، میں سمجھا ݙیساں، سمجھا ݙیساں گودا، توں فکر نہ کر۔ کوئی ہووے مسئلہ مسائل تاں ݙسیں۔ ہاں، گودا، ٻیا ہک ٹھیکہ ملے می، سݨی، او اپݨا ٻے جیڑھا او شانی سوتر نہیں؟ ہاں، ہاں، شانی سوتر۔ ہاں، شانی سوتر کوں ݙتے می، اوں کنے 5 لکھ روپیہ گھدے می۔ اوں آکھے باقی میں کمائی کریساں، میں بݨیساں۔ تے اوں آکھے میں جیڑھا نا میں تیکوں 5 لکھ کمیشن ݙیندا پیاں۔ اچھا۔ توں کمیشن چا گھن، اوندے بعد جیڑھا نا او ڄاݨے اوندا کم ڄاݨے۔ حکومت دی مݙی توں برباد کیتی ویندے۔ بس میکوں ہݨ خیال نال کم کریں، کوئی ٹیم شیم آوے اپݨا آپ کھاسوں، کھاسوں، کھاسوں۔ ہاں، بس ٹھیک ہے۔ فکر نہ کر، فکر نہ کر۔ آ وے انجینئر، آ، ایکوں سدھا کرݨے روڈ کوں، جلدی کر، وٹے شٹے پا ݙے۔ ٹریکٹر آ ڳئے۔ دنیا ساری مݙیاں کمائی ویندی ہے، ٹھیکیدار بݨ کے۔ ساݙا وارا جیلے لڳے، ٹیماں ہی اپݨا پیدا تھی پن، ٹیماں ہی چیک کرݨ آ ویندن۔ وزیر اعلیٰ ہی اپݨے علاقے دا ٹیمیں کوں ساریاں کوں ݙنڈا ݙتی پئے۔ ٹیماں درکدن، روز آیاں کھڑن، برباد کیتی ویندن، کمائی کرݨ نہیں ݙیندے۔ ہک روڈ جو 40 لکھ بچایا ہامی تے او گھن ڳئے 50%، یعنی کہ 50 لکھ برباد ہتھوں کر ڳئے۔ انہیں کوں بس خدا ڳال ہے جیڑھا ٹیماں آیاں وڄن، بس ساکوں تاں اے ڳلیندن۔ اے ایں روڈ جو کروڑ روپے the road ہے، میکوں کم از کم، کم از کم 80، 90 لکھ بچ ونڄݨا چاہیدے۔ ایویں نہ کدے، میکوں لڳدا ایویں ہے، 80، 90 لکھ بچیساں، 10 لکھ اوور سیئر کوں ݙیساں، تے 5 لکھ تیکوں ݙیساں، مر نہ گنجا کھیرے دا ٻیٹھیں، بس توں برباد نہ تھی، تیکوں ݙیساں، ݙیساں۔ اوئے، ٹھیکیدار توں ہے؟ کپڑا ݙے، کپڑا ݙے، ٹیم آ ڳئی ہے، لکاؤں۔ روڈ ٹھیکیدار توں ہے؟ کھڑے، کھڑا تھی، کھڑا، کہنا۔ ہک منٹ، لکاؤں چاہیے، لکاؤں چاہیے روڈ۔ جی، جی، میں آپ ہاں۔ جی۔ میں سارا روڈ چیک کر کے آیا، جیڑھا کم تھیا پئے، سارا ناقص تھیا پئے۔ ایویں کم کریندے؟ تساں کون ہو سئیں؟ میں افسر ہاں، افسر چیک کرݨ والا۔ او جیڑھے چاچی والے آندے رہندن؟ جی ہاں، جی ہاں۔ او چیک کرݨ والے تساں؟ جی، جی، جی سر۔ السلام علیکم سر۔ السلام علیکم۔ تیݙی کوالیفکیشن کیا ہے؟ توں ٹھیکیدار بݨیا کھڑے؟ سر، میݙی جیڑھی کالی فیشن ہے نا، کالی فیشن، چار کالی منجھاں ہن میݙیاں، ݙو ڳئیں ہن تے ترائے سواڑیاں ٻکریاں ہن میݙیاں۔ او جاہلا، میں تیرے کولوں تعلیم شلیم دا پچھے، کتنا پڑھیا ہوئے؟ تعلیم شلیم میݙی کاکا جیڑھی ہے نا، میں پی ایم پی ہاں۔ اچھا۔ P M P. کتھوں پڑھیا ہوئے توں؟ کیڑھے سکول وچوں؟ جھوک بٹکے والی سکول وچوں پڑھیا میں گودا۔ جی ہاں۔ جھوک بٹکے والی کیڑھے، اتھاں یونیورسٹیاں ہن پیاں۔ او تاں میݙا جیڑھا نا، اوور سیر پڑھیا، اوور سیر۔ میں تاں بٹکے والے پرائمری سکول چوں پڑھیا ہمی گودا۔ جی ہاں۔ اچھا، ہݨ ایویں ہے، کم ٹھیک کرو، میں سارا چیک کر کے آیا۔ اے ݙیکھ آ، اے کرشے پاتی پئے ہو، ایویں ہوندے روڈ؟ گودا، اے جیڑھا ہے نا، اے اساں سب بیس دی جا تے ریت پاتی ہے تاں، ریت ات واسطے پاتی سے کہ لوکاں دے پیر خراب نہ تھیون۔ سب بیس پیسوں چکڑ تھیسی، پیر خراب تھی ویسن۔ تہاݙا اے معیار صحیح کائنی۔ معیار کوں گولی مار گودا، معیار گولی مار بس۔ کیتی کھڑا ہݨ تساں ڈھکیندے پئے ہو۔ ݙیکھ نا، لوکیں کوں اساں جنہاں بچائے، انہاں دے پیر بچائن سے، انہاں دے پیر خراب تھیندے ہن۔ اساں توں جیڑھا ریت پاڑ دی، بارش جو آوے، چکڑ جو تھئی پراوے، لوک آون، شوکن، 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 شوکن۔ تو ݙیکھو، ٹریفک جیڑھی چلݨی ہے، اے نہ ݙکھائے جو ختم تھی ویسی۔ ٹریفک تاں چلݨ نہیں ݙیوݨی تھا۔ سارے وݙے وݙے ایں روڈ دے وݙے وݙے سارے چودھری پائے تھے، انہاں آکھیا ٹریفک چلݨ نہ ݙیسوں، سائیکلاں چلیسوں، سائیکلاں اتھاں۔ اچھا، میں تیرا بندوبست کریندا۔ اوورسیئر کون ہے تیرا؟ میݙا اوورسیئر میݙا، اوئے اوورسیئر! جی، جی۔ اوئے آ گودا، گودا، اپݨا ٹیم آئی کھڑی ہے۔ پہنچ اتھاں۔ اے ݙیکھ، میں روڈ تے لکائی پیا جاتا ہے، برباد کیتے اڄ۔ اے کتنا پڑھیا ہوئے اوورسیئر تیرا؟ اے آپ ݙسیسی، کتنی پڑھیا ہوئے مرے؟ ٻہوں ساری تعلیم ہے، میری پی ایچ ڈی آ۔ کیا کیتی ہے تیں؟ ایݙو بھنگݨ دے وسے نال تاں یونیورسٹی بݨی کھڑی ہے نا۔ جی ہاں، جی ہاں، میں آپ ݙیہدا ہم کوں ویندا۔ تیرے ابے دی یونیورسٹی ہے، مامے دی ہے، کیندی ہے اتھاں؟ گورنمنٹ دی۔ نہ، نہ، چاچے نے سکول دی عمارت ݙتی ہے، چاچے دی سی، چاچے دی۔ ہے، گورنمنٹ دی سرکاری ہے، بھنگݨ دے وسے نال۔ تیکوں اے پتہ ہے کارپیٹ روڈ دا معیار کیا ہوندے؟ جی ہاں، جی ہاں، پتہ ہے سئیں۔ توں آکھیں چا، 5 مݨ۔ 5 مݨ وزن، 8 ٹن وزن لنگھݨے تھی، 8 ٹن اتھاں۔ زیادہ۔ مݨ کیا ہوندے؟ مݨ کیا ہوندے؟ گودا میں تاں ݙساں، میں تاں ݙساں۔ ایندی جات امتحان میں ݙیندا رہ ڳیا تاں میں ݙساں۔ جیڑھا کارپیٹ روڈ ہوندے نا گودا، اوندا کارپیٹ ہوندی ہے 5 مݨ۔ جیڑھا عام روڈ ہوندے، اوندی ہوندی ہے 2.75، 3.5 مݨ۔ اوندی او جیڑھی کارپیٹ ہوندی ہے۔ تساں ݙوہیں ان پڑھ جاہل، تہاکوں اے ٹھیکہ ݙتا کہیں ہے؟ ہݨ تساں ݙوہیں ڈھکیندے پئے ہو۔ گودا، میری ڳالھ سݨ۔ میری پچھلے جیڑھے بلدیاتی الیکشن تھئے ہن تاں، ہے، اتھاں تاں ایویں تلونگڑے آلی کار ٹھیکیدار بݨے ہن، تلونگڑے آلی کار۔ ہر بندہ ٹھیکیدار بݨیا۔ ݙیکھ نا گودا، میری ڳالھ سݨ۔ میں کاروائی کریندا پیاں تیرے اتے، تیار تھی ونڄ۔ میری ڳالھ سݨ نا۔ تلونگڑے آلی کار ٹھیکیدار بݨے ہن، ہر بندہ ٹھیکیدار۔ میں وی انہاں دی بھرتی تھی ڳیا ہامی۔ میں اپݨے چودھری کوں سݙینداں، او تیرے نال ڳالھ کریسی کھڑی۔ ہیلو۔ وݙا چودھری والا آیا۔ میں ہک، چودھری صاحب، اے ٹیم دا ہک آیا کھڑے، او اپݨا، او میرے کولوں آہدے تیری کوالیفکیشن چاہیے، توں پہنچ ذرا۔ میں کوں ݙسا تے پنج منجھی ہن، سواڑیاں ہوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چودھری، السلام علیکم۔ چودھری، السلام علیکم۔ کیا مسئلہ ہے؟ چودھری صاحب، اے آہدے روڈ خراب ہے۔ اے آہدے؟ ہاں، اے کون ہے؟ کیا حال ہے بھائی جان، خیریت ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ سئیں تساں کیا بلا؟ اساں آئے ہیں اتھوں اپݨا دفتر جیڑھا مین تہاݙا ہیڈ آفس ہے نا، چیک کرݨ والا، اوندے چوں آئے ہیں۔ اچھا، ہݨ چیک کیتے وے؟ معیار تاں ٹھیک ہے۔ چیک کیتے سے، ݙیکھ، اے معیار ہے ایندا، ݙیکھ ہا، اے سارا، اے کیا کیتی پئے؟ ساری مٹی ہے ایندے وچ۔ اے میں سارا اینوں چیک کر آیا۔ صحیح ڳالھ سݨو بس۔ اے اپݨا بھرا ہے، معاملہ حل کرݨے، ݙسو بس، جیویں آہدے اونویں کرݨے، باقی روڈ فائنل ہے، ݙسو۔ چودھری، ڳالھ ہے، اڳے وی تیں میرے کولوں ہک ݙو ایویں کم کروائے۔ بس خیر ہے، اے ٹھیک ہے۔ ساݙا اپݨا ٹھیکیدار ہے۔ توں انہیں دی خیر خواہی کریں دے، علاقے والے دی خیر خواہی تیرے سروں ہے کائنا۔ بھائی ہے، توں اے ٹینشن، ساݙا اپݨا علاقہ ہے، اساں آپ لنگھݨے۔ نہ، علاقے والے دے بارے ہی سوچا کر، سارا انہیں دے بارے سوچا۔ ہک ان پڑھ جاہل، انہاں the qualification وی کائنی۔ میں کوالیفکیشن دا پچھے، او منجھی دا ݙسے، اتنا منجھی۔ بس رہݨ ݙے توں۔ اے جے ٹھیکیدار اللہ دی قسم، پنج منجھی ہن۔ ڈھیر سارا پڑھیا ہویا۔ ٻکریاں ہن۔ ڈھیر سارا پڑھیا۔ ٻکریاں، ݙو بھیݙاں رکھی پیاں۔ ݙو گݙی وی ہن سی۔ آ میں کوں ݙس۔ اچھا، ڳالھ اے ہے، ڳالھ ایویں ہے۔ ہݨ اے جیڑھا کم تھیندا پئے، ایندے چوں 20% میکوں ݙیو تاں میں رعایت کر ویساں۔ کتنا؟ 20%۔ اے 80% کھاندے پئے ہن۔ ٹھیکہ کتنے دا ہے ٹھیکہ؟ گودا، ٹھیکہ ہے 1 کروڑ دا۔ کروڑ دا؟ ہاں، 80 لکھ میں لئی کھڑا، 20 لکھ میں بچائی کھڑا، او آہدے 20% میں کوں ݙیو، میں کݙے ویساں؟ 20% دا بݨدا تیݙا جیڑھا ہا، او کݙے ویسی جا تیکوں ݙے ݙتی کھڑا میں کوں۔ نہ، میرے پیسے ولا ݙے، جیڑھا میں تیکوں ݙتی کھڑا۔ اچھا، چودھری، توں ایندی سفارش نہ کر، میں کاروائی لکھدا ایندے خلاف۔ نہ، نہ، ہک منٹ، ہک منٹ۔ کرو سر، تساں میں ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، کھڑی، کھڑی۔ چودھری، اے میں ݙکھا۔ اے نہ پین ہوسی نہ کاروائی تھیسی۔ میں کوں لکھݨ ݙے۔ بس ٹھیک ہے، بس ڳالھ تھی ڳئی ہے۔ میݙی ڳالھ سݨ۔ توں جیڑھا نا، اے جیڑھا کم کریندا پئے نا، ہاں۔ توں ایں 20 لکھ دا کم کر، 80 کھا۔ ہاں، ہاں۔ تے اوں بھائی جان کوں وی میں راضی کریندا پیاں۔ کہیں کوں کیڑھا پتہ کیا تھیوݨا ہے۔ 80 مٹی کھاواں چودھری، توں علاقے دا چودھری ہیں۔ 80 وچوں جیڑھا نا 50 توں گھدی کھڑیں، ݙیݨا۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ 10 گھدے ہن چا ایں ڈرائیور، اے اتے ٻیٹھے تے اے رولر تے اے جیڑھا اے میری مشین کھڑی ہے گول گول ٹریکٹر۔ ہاں۔ اے ٹریکٹر چلیندا نا وی 10 لکھ دے بغیر۔ میں کوں تاں 5 لکھ بچے، او وت 20 کوں ݙیواں۔ 2.5 لکھ دا کم کر بھا۔ اچھا۔ کہیں کوں کیڑھا پتہ ہے، بس میں کاروائی لکھدا پیاں، چودھری صاحب۔ نہ لکھ، بس میں تیرا مسئلہ نہ، اڳے وی توں ہک ݙو جا تے میرے اے ݙیکھو، اے ڳالھ سݨو، میری ڳالھ سݨو، ہک منٹ۔ وے لوکو، میری ڳالھ سݨو وے۔ ہک منٹ، ہک منٹ، کھڑ، بس، بس، مکدے پئے۔ وے لوکو، ڳالھ سݨو وے۔ ہر جا تے کم ایویں تھیندے پئن۔ اے ٹھیکیدار، کروڑ دا کم ہے تاں میں کریندا 20 دا کم، باقی 80 لکھ بچے نا۔ 80 چوں علاقے دا چودھری میݙے کولوں گھن ویندے 40 لکھ، باقی بچدے 40 لکھ۔ ہک منٹ کھڑو چودھری، فیصلہ تھیسی۔ باقی ہک منٹ، توں صبر کر۔ باقی 40 لکھ چوں اے جیڑھے ٹیم والے آئے ودن، اے آہدن ساکوں 50 لکھ ہتھوں ݙیو۔ ہݨ میکوں ݙسو، تساں عوام ہو، تساں جاڳو، اپݨے کم بہترین کرو، ٹھیکیداریں کوں پکڑو، ٹیمیں کوں پکڑو، علاقے دے چودھریاں کوں پکڑو۔ ایہو وقت ہیوے، ایہو وزیر اعلیٰ ٻیٹھے وے تھیا، اے وزیر اعلیٰ لڳا ڳیا، اے کم نہیں وے تھیوݨے۔ جیڑھے کم تھیندے پئن، اے عوام، اے لوکو، خود جاڳو، خود اپݨے کمیں دی نگرانی کرو۔ کم خراب تھیندے پئن، وزیر اعلیٰ تک، کمشنر تک رپورٹ پہنچاؤ، جتاں میں جیہے ٹھیکیدار تہاکوں لٹ کھاسنے، یاد رکھائے۔ ہک تاں تساں چودھری ساکوں کھادی ویندے ہو، ݙیکھ اوندیاں ڳالھیں سݨ ولا۔ گودے کوں راضی کرݨے کہ میں بس عوام کوں نہ جگا، کہیں کوں کئی ڳالھ نہ آکھ، چپ کر کے اپݨا الو سدھا کر، کہیں کوں کجھ نہ آکھ، بس رہݨ ݙے ڳالھ کوں، عوام کوں کئی ڳالھ نہ آکھ، جیویں تھیندا پئے ٹھیک تھیندا پئے، گودے کوں راضی کروں، جان چھڑواؤں بس۔ گودے کوں کیا راضی کروں؟ گودا جو اولے اولے سوال کریندے، میکوں آہدے کوالیفکیشن چاہے، میکوں کیڑھا پتے، ان پڑھ جہل بندہ ہاں۔ تساں مہربانی کرو۔ چودھری صاحب، تساں انہاں دی سفارش کریندے پئے ہو۔ جی ہاں۔ اے ہن بالکل نااہل ٹھیکیدار جتنے آئے کھڑن۔ ہݨ اے ہے، اگر تساں انہاں دے سفارشی ہیوے تاں ایں مشین دا ناں ݙسے جا کیا ہے؟ میں ݙسینا، ݙسینا، ݙسینا۔ اے جیڑھی مشین ہے، اے مشین۔ ہاں۔ اے مشین میرا گول گول ٹریکٹر ہے، ٹریکٹر۔ گول گول ٹریکٹر۔ نہیں، گول گول ٹریکٹر۔ اے گول گول ہے، اللہ دی قسم، گول گول ٹریکٹر ہے۔ گول گول ٹریکٹر، گول گول ٹریکٹر۔ بس ٹھیک ہے۔ ہݨ کیویں انہاں کوں رعایت ݙیوں؟ میں ڈرائیور کنے پچھاں ونڄ تاں۔ اوکے دی رپورٹ ݙیو بس۔ اپݨی ڳالھ ہے، اوکے۔ اوکے؟ اوکے دی رپورٹ۔ اوکے، عوام ستی پئی رہوے بس، اساں اوکے تھی ڳئے۔ اوکے، اللہ۔